مال سفر روانہ منحوس و شوم قرار داتا کہ ای مائے تو کا بے برکتی نوست شومی ماں ودی کے اسلام اسلام نور اسلام روشنائی سرزمین سرمراد اجاہلیت تمام باطل اعتقاد و نظریات غلط سوچ و گمان خود ساختہ خیالات و فاسد وہمانی خاتمہ ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ لا عدوى ولا سفر ولا عامہ عدوى یک بیماری یکی مرض دومیا رگی یکی علت دومیا رگی متعدی بوک مرض و بیماریاں تو کاشی حقیقت ہچنیس ولا سفر ہمیں پیما مائے سفر نوست و شومی اسی بھی حقیقت نے اسلام تو پا جائز نہ ولا عام ہمیں پیما گھو کیا ملحوس و شوم پرب قرار دیا بھی اللہ رسول صلی اللہ علیہ وسلم اسی نفی کو یعنی مرد تا گرگو گلو تا نوست اللہ مان نکوتا ہر چی بھی اللہ تعالی حکمہ چی بھی و اللہ امر و ارادہ چی بھی ہر چیز خالق مالک اللہ ہیں مسبب الاسباب اللہ ہیں ہر چیز فی ذاتی ہی بنفس نفیس آئیے کہا نقص دیا گے آئیے کہا فائدہ دیا گے خوبی و خامی مان نیست بلکہ ہر چیز بھی آپ اللہ امر و حکمت ہے وبائی بیماری کے کایا متعدی امراض مشغبہ یکی بیماری دومیا رہی ای بیماری تہا آ خاصیت ماننا ہے کہ دنیا را گفت بے کام تاکہ اللہ امر و اللہ حکم بھی یکی بیماری دنیا را منتقل بود نہ کام ودی کی واجہ یہ ارشاد فرمائیت کہ عدوا نے ای بیماری یکی دنیا را سر بھی منتقل بھی ای نیشتی شی حقیقت نے بڑا یک دیہاتی صحابی یک عرابی گشگ لگے یا رسول اللہ ان ابلی فی الرمل کانہ الذباء کہ منی اشتر ما مالدار مردمیوں منا اشتر استے جنگلا ریگستانا ریگا موتی اشترانا چارنگے واسطہ چارنگے واسطہ یلاکے دیں ایودا چرن تو ورن تنچو پزور صاف سلہ دوکش پورا جنگلی آس کام فیعتی البعیر الاجرم تو ای منی اشترانی تہا یک خارشی یک بیماری مریضی اشتری داخل بھی کہت فیجربوها امی اشتری آئے گا کو امیشی شمی و نوستا ایمانی سجی اشتر کے چواز کے پیما صاف و سلحہ تا ادرو خالص کدا
یہ درسینا نہ بیماری ساریہ حساب سلحہ تھا ہمیں خارشیں اشتر آہدا ہو منی سچے اشتر بیمار بتا اور تو اے اللہ رسول گشرائے کہ یکی بیماری دو دیارا نگی گڑا ای کے ماں انتگا مشاہدہ کر لگایا ای خارش زدہ اشتر ای دگرانا بیمار کر لگایا تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئیے ذہنہ ید کہے اعتراض جواب دار فرمائیں تھی فمن اجرب الاول دیکھ روایت یہ کہ فمن اعد الاول تو گوشے کے ای منی اشترانا ای خارشی اشترا بیمار کو بڑا تو بگو ای اولی خارشی اشترا رکھیا بیمار کو تگا جواب یقین نمیشی کیا آئیے را کیا خدا اللہ خدا ای بیماری کیا داتا اللہ داتا اولی اشترارا کے بیماری خدا داتا ہمیں پیما ای دگے اشترار چی ای کے بیماری منتقل بھی آبی اللہ امرو اللہ حکمہ چی بھی ای بیماری تو کا ود ہچو طاقت لے کے ای دگرانا مریض کو تلکا ہر چی بھی اللہ حکمہ چی زمانہ جاہلیت ہمیں عقیدہ و نظریہ بنے تگا مشرکانی کہ بیماری متعدین سل مرضی کے ارکزہ رکھی تو آئیے کہ روے تو ہم بیمار دے اسی تو کاما بیماری وط اثر کا حالانکہ چھوڑائیں ارچی بھی اللہ حکمہ چھے اللہ امرہ چھے مسلمان بائدگی وطی نظریہ وطی عقیدہ درست بے کہا کہ ہی چیزی طرح ضرر و نقص دات نہ کن دا کے اللہ حکمہ بعضی مرد و مستا انچی متعدی بیماریاں نے تمہیں گرفتار بھتا کسی آرہ ٹی وی بھتا کسی آرہ سلح جان بھتا کسی آرہ گرے بیماری بھتا کسی آرہ خارش بھتا کسی آرہ کرونا بھتا مرد و مائنی کررا بھتا خدمت بھتا یہ خدمت گزارا رہا بیماریاں نہ بھتا اگر بیماری توکا وطمی اثر ماں بھی بھی بڑا مرچہ خادمہ رہا نہیں معلوم بھی دراصل اصل شفا دیو کو بیمار کرو اللہ ہے ذات وَإِذَا مَلِدْتُ فَهُوَ يَشْفِينَ وَدِي کہ میں بیمار بھی من شفا اللہ دا ہو بیماری بھی کہہ گا اللہ اللہ حکمہ چی بغیر عمرہ چی بغیر قس قس ہر بیمار کو تنکا بیماری و مرض تاہی طاقت نیش کے دنیا رب انتقل وَلَا سَفَرَا واجہ فرمائیں ہمیں پیما مائے سفرے تو کا نوست ماں شومی ماں ای نظریہ ای خیال ہوں فاسدی غلط تے ای زمانہ جاہلیت مردمانی مشرق و کافرانی نظریہ بتا کہ سفرے ماں شومی ماں نعوذ باللہ حالانکہ تمام ماں کیا پیدا ہوتا گا اللہ ای روچ و شب کیا پیدا ہوتا گا اللہ ای ماں و سال کیا پیدا ہوتا گا اللہ تو یکی شمی یکی منحوسی یکی بابرکتی ای فیصلہ دو جوڑ کر نگا اللہ تبارک و تعالی ہیچ مہارا ہیچ روچارا شوم و منحوس قرار نہ داتا ای انسانہ دی وطی ذہن وطی فاسدی خیال وطی ذل قمانہ او جاہلیت کے رسم و رواد افسوسی ای دولتو کا چار دست سال اسلام وزتا یہ نور محتابا بلے ہم دتا باغی معاشرہ تو کا باغی مردمانی دل و دماغ تو کا ہم دتا ہی جاہلیت خیالات مانا یہ مائے زفر تو کا آج خوشی نہ کنا شادکانی نہ کنا مائے زفر تا زور و ساند نہ کنا مائے زفر تا امغنی وشی کارانی بندات نہ کنا پرچہ ذہن آمی نشتہ کے سفر ماں وشی ماہین ہے ترہ کیا وشتہ ہی ابر کہ سفر وشی ماہین ہے وہ سفر ای شروع سیزدہ روچ ای تیزی روچہ اشانی تا اللہ رسول مریض بودتا بیمار بودتا پدہ دین ماہ واجہ وفات کو
کتا ای وت خیال شیطان آئینی دماغانی تو کا ماں کتگا اسلام تو کا شریعت تو کا چیئے اچھ حقیقت دی اور ایوڑی گمانے دارک کی ناجائز حرام ہے ایوڑی خیال ایوڑی وہم اسلام تو کا شیئے گجائش نیست اس طرح میں غالبون ای وہم تو کا گرفتار جنین ظالمی خیالاتو توہماتا نی تو کا گرفتارا کہ ای مائے سفر تہا آروس نکنا سور نکنا سام بندی نکنا پر جاکشی سفر وشی مائے نا تو بکش یہ کیا رہا ہو کہ مائے سفر مائے سور کری ای جنین ظالم تر سورا دے رہا ار چھوڑے صوفی بی بی دینداری بی بی آخشی کے مامی مائے تو کا سور کری پیشدار یکی مائے تو کا کسی سور گو گی شما عشقو تا تربت تہا ایمائی تا کسی نکاہی بڑا وشیہ بھر بڑا وضائی قومی تو کا اسلام شہور بیدار ہوتا بلے ہیچو کشدہ باوجود اللہ رسول صلی اللہ علیہ وسلم صافی فرمان باوجود امدتا مائی غلطی رواجن چی درتنا تو اجاہلیت کی بلی دو سوال ای رسمانی خلاف ورزی کنے کی ای فاسدی اعتقادات ای غلطی نظریات اللہ رسول صلی اللہ علیہ وسلم شریعت تو کئی شریک جائش نے اگر تو کامل مسلمان بڑا ای وہم اچھے در بڑا اسلام تو کا وہم اسلام تو کا لہوست اسلام تو کا شمی اسے ہو جائش وَلَا هَامَّا وَاجَا فَرْمَائِن نَا ہی اُلُّو وَبُّوَرَ کی مردم ملحوس کشی آبی خدا ہے جوڑ کو تنی مخلوق کی یک مرگی آمرگارا ویرانی وشبی تہنائی وشبی مردمانی تو کا ننین دی کہ مردم چھکنا تکلیف دیا یہ گزر جی یکی دی قبرستانہ نشتا کہ جس کو تو ادھا قبرستانہ چھکنا گائے بازار یلا داتا میتب یلا داتا کشی مانچی بازار یا نشتگوں ایدھے مردم نہ منہ کسی زادا نہ کسی منہ عبردا نہ کسی منہ تنگا نہ کسی منہ لٹجا نہ کسی منہ قیمتا کا آئے انسانہ نکی رکشن اندر سکر آنے یک بھی تو عذیت و تکلیف تو کائے ای بھی آزار قوم محمدہ رشتہ تو ای واری گگو آمین اوٹی کے منہ کسی تنگ مکا پریشان مکا تو آئے انسانہ چھ دور تچھی ویرانہ و جنگلہ نکی جاہیلیت معاشرہ لو ای مرگ جندارہ چھ اقرار داتا کہ منوس ای مرگ ای شومی نشانی نوست نشانی اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشیاء انکار فرمائے زمانہ جاہلیت عربے یا غلطی نظریہ ای بھتا وزنی کے کسی پشک بھی تو ای مقتول کوپڑیا چی یک مرگی در کے بال کا وہ ہمیں گھگوے شکلہ بھی یک کوئی تری رو تو کہتے ہیں جب تک تو ای مقتول بیرہ مگرے ای مرگ بال نکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای نظریہ ہے ای اعتقاد ہے ای فاسد خیال ہے انکار فرمائیں کہ اسلام تو کشی حقیقت نہیں سکتا فرمائیں لا عدوا ولا زیارت ولا غامت ولا سفر ولا غول مختلف روایت آنے تو کا واجہ مختلف متعدیب وقت بیماری آنی کہ آپ بذات بنفس نفیس یکی دومیارہ دیتے یہ غلطی خیالی اللہ حکمہ چھوئے اللہ لوٹی یہ بیماری منتقل بھی اللہ نلوٹی یا بیماری منتقل ولا تیارتا اور بدفالی بدشگونی کہ یہ چیز بعض مردم اندوانی تو کا ایچی سفاہ ہیں عام عاشرہ کے جہالت تہا بھی خودا بدشبونی بات رہی خود مرچی منہ قرائے ای شر خود نیا ای چپل منہ پادھائیں ای شر چپل نیا راہ روگاؤں دیما سیائی پیشی عد کی بم خیر نئے درچ کے ذرا مرگ نشتگتا سنگی جا چپی دیما بال کو ای بم خیر نئے ای بدفالی ای بدشگونی
اسلام تو کشری ہچ حقیقت ادرو انسان ذہن و گمان خیال وجہ چھپا اسلام یہ چیزاں نہیں انکار آدین توہم نہیں آدین گمان فاسد نہیں آدین وہم و خیال نہیں آ حقیقت دی آ روز روشنا پیما آفتاب پیما روشنی دینی ہنچو کہ انسان شب تہاری تہاری آئیے جھم میم کے نکنا نو تو آئیے خیال اماور کے سوچ کا یہ خیال آما چیزے مرد میں پیدا کی آئیں جنی زرگا آئیں دیکھے روبے پیدا کے ہچ نہیں بس تہاری نا جھم و نگی دی نو خیال آچی ارجی کے گمام کا آئیے خیال آما پورا روچ کے بھی روچ در کے نو بڑا گا حقیقت چی مولانا روم رحمت اللہ علیہ کے صحیح جتا فرمائی نہیں کہ یک شخصی ہندوستانا چی یک ہاتھی یک فیلی زوری تو کے عرب سرزمین بیودا ہاتھی و فیل آ علاقہ نیک اثر ندیستا ان زوری شیع یک پوٹی تا بند کا تہاری تا مردمہ لوٹائی نہیں کہ بیائے بچارے میں چچی زیار تا نو تہاری انکستو تا بندری دس جنان یکی دس بگا یہ بادہ کبھی سرونی مضبوط باد ایچ نصوری چھو ننہ دے پیمائے ننہ در کے شر جس کہاں تی خیالہ چی ایک شی منی خیالہ یک ستون یک ننہ دی دومی داخل بھی آئیے رجس کا یہ دس جنان دس جنان شی دس بجا آئیے لونسا آئیے سنٹا کبھی رنہ در کیا تی خیالہ چیشی منی خیالہ ایک بے پی سیمیا را جس کا آدھو کارو دس جن آئیے دس بوشا کپی رنہ در کیا تی خیالہ چیشی منی خیالہ ایک گواتو ہی وڑ وڑی ہر کس وطنی سامر آئے گا وہ دیکھے روچ بھی روچ رشنائی بھی ہر کسی چم پچ پچ رہے گی وہ دیکھے مخلوقی دیکھے جانوری ماں وڑ وڑی نام داتا مولانا روم شمی پہ مہودے کے اسلام روشنی کے نیت کا آیا کہتا ہاں معاشرہ تا آگڑا ہمیں بڑے گمان و خیال فاسد وہم و توہمات نہیں شکارے وہ اسلام تعلیمات کے بے نبڑا یہ حقیقت سمجھا بل افسوس ہے اسلام تعلیمات چار دست سال ساریت کگا او میں معاشرہ ہنگتا ہمیں خیال فاسد وہ ہمیں وہم و گمان ہمیں بد رسمانی تو کا گرفتا ہے وجہ فرمائے تو ولا دیا رہتا بد فالی نیز بد شگونی نیز دیکھیں روایت یہ وجہ فرمائے تو ولا غولا یہ غول بیابانی نیز کہ مردمانی نظریہ جنگلہ تو رہے یک چیزی تھی دیما کے ترہ ردہ بری رائیہ با بری دیمیہ با اللہ رسول صلی اللہ علیہ وسلم عائشی انکار فرمائے تو الغرض اسلام تو کا اے چیز منوس نئے آئیے تو کا شومی و نوست نئے شومی و نوست انسان اعمال تو کا چیئے تائیں بدے اعمال تا چیزانی تو کا اللہ ہی نکتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں ذکر الشوم عند النبی صلی اللہ علیہ وسلم اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرہ نوزت و شومی ذکر کرنے صحابہ کرام شومی و نوزت ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں ان کان شوم فی شیئن ففی الدار والفرس والمرعا کہ اگر شومی ببوتی نوست ببوتی بڑا سی چیزیں تو کا ہوتگا ایک روایت یہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آجی منقولی کہ اشوم فی ثلاث کہ سی چیزیں تو کا شومی ماں نوست ماں بی برکتی ماں اجام فی الدار والمرأت والفرس یکی لوگے تاہا دومی جنے انزالے تاہا سیمی تی حسب و سوالیے تاہا نشومی امی سی چیزا لی توکا
حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا کرہ وجہ کے یہ ذکر کا لگبو کہ حدیثانی تو کا کہ بعض صحابہ کرام فرمائے نگا کہ سی چیزیں تو کا شومی ماں یکی آنی تا جنے نے بی بی عائشہ وجہ کے یہ بار عشق ہو تو بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا غصہ اطاعت انچو جسد بو جذباتی بو فرمائیں تھی والذی انزل الفرقان علی محمد ما قالها رسول اللہ صلی اللہ علیہ وسلم منہ سوگن دی اما ذات کہ ای قرآن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتا ای منی رسول صلی اللہ علیہ وسلم نگشتا واجہ گشتا کہ جاہلیت مردم غمان جاہلیت مردم ہمیں تصور کتا کہ سی چیزے تو کا شومی و نو ستما یکی لوگ کے یہ لوگ شومی لوگی محالوں کا حتم برامرتوں ستتوں یہ لوگیں آہگا گوں منی واری شروع گو منی بیماری شروع گتا من نقص ورگا شروع گتو یہ زمانہ جاہلیت ہے مشرکان ہمیں خیال داشتا یہ جنین بارہ آئے شومی خیال کتا کہ ساری ہم آبادتوں برامرتوں ملازمتوں روزگارتوں یہ جنے گھرگا گو من پٹا شروع گتا سچے شومی کشی ہمیشہ ہونا شومی ہے کون بنی ہمیں ذرائع ایچی مشرکان عقیدہ نظریہ یا سواری بارہ اسپ ہے کہ ای سواری ای اسپ کے منظرتا ای منحوس ای شومی تو ای زمانہ جاہلیت مردمانی نظریہ بتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیشہ ذکر بتا ای مطلب نئے کہ اللہ رسولہ فرمائیتا کہ سے جسے تو کا شومی ماں یکی جنین ہے یکی لوگ ہے یکی حس پیتا اللہ رسول صلی اللہ علیہ وسلم کر رہا نوست و شومی ذکر کا نقبو آجہ فرمائیں انکان شوم فی شیئن ففدار والمرأتی والفرس کہ اسلام تو کا نوست ہے اسلام تو کا شومی بے برکتی تصور نہیں ہاں اگر شومی و نوست بھتے بڑا سیچ جیتا یکی جنہیں دارتا دومی لوگے تہا اور سیمی سواریتا چونکہ اسلام تو کا نوست و بدفالی و بدشگونی و بی برکتی ہے تصور کنا کہ ہی چیزیں تو کا ہیں یہ اسلام تہا نہیں سکتا ہاں علماء کرام لکھتا کہ شومی و نوست انسان اعمال تمام بدی اعمال تمام نیکی اعمال تو کا برکت ماں اور بدی اعمال تو کا نوست ماں شومی ماں رب العالمین فرمائے ظہر الفساد فی البر والبحر ظہر الفساد فی البر والبحر بما کسبت قید الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون زمین سر برا فساد و برائی آمد خشکی سر برا فساد و سلکاری بد امنی ظاہر بو دریانی تو کا تریتا ہم فساد بما کسبت اید ناس ایچی مردمانی کرتوتا نہیں وجہ مردمانی بدی عمالہ نہیں وجہ ای ارچی کے نوست پیدا کن ای شومی ای آلات پیدا کن ای بھی برکتی کے پیدا کن ایشانی وجہ چین انسان عمال بما کسبت اید ناس اللہ فرمانی انسان کتگی بدی عامالہ بھی وجہ آچی بھی برکتی پیدا یک شخصی مستری وطی مزدورہ کو کار کرنگا یک لوگ یہ تعمیر کرنے کے واسطہ مزدور جنہ جنہ چریہ پیدا زمین آچی یک دیکھ جی ادھر دیکھ جی اپچ کا شیطوں کا جواہر خزانہ مروارے سہور نگرہ
وڑ وڑی آئیے تو کا جواہرات ماں قیمتی خزانہ ہدر کی اے مزدور روتی مصری عالدہ کے بیا ادامہ جھڑگا بتگا ای خزانہ درد کا مصری ایماندار تو ای روتی مالک مکان کے نام مالک مکان کے نام اصل واقعہ چشی مشہ یک بادشاہی بھی آئیے خزانہ تا آئیے امبار تا لتی گلائی دانگ موجود بھی کہ آ کدے کنری وا مکئی کنرے دانگے کدان بادشاہ ارادہ بھی کہ میں لوٹی امی گلا ہاں کاش پہ کئی بلی یہ گنڈی گلا ہنی بجا امی پہ میں مزنی گلا در کے وزیرا کو مشورہ کا وزیر کسی وجہ ای گلا ہاں مکش ای بلی میش میں امبار تہا ایران پر نمونہ واسطہ ایران پر مددگار واسطہ بادشاہ جس کا پرچہ شتر نہیں کے مزنی گلہ برودی وزیر کشی نام وزیر گوڑا میں قصہ بیان کا کہ مزدور کارابان دمینہ چھ دیکچی در کے دیکچی تا خزانہ ماں مستری کر رہا کایا مستری کشی کے ہی خزانہ اصل مالک ہے گے مالک زمین کر رہا رہا وجہ ایتی زمین ہمیں کار کرنے گا بتا ہی خزانہ در زمین مالک کشی کے نا اصل مالک من نہ ہو ای زمین من دگریے کر رہا بہا غرطا اصل مالک کما نورو ہمیں مالکے کر رہا چی وجہ ای خزانہ تی زمینہ چی درد کشی بزور تیئے منی میں اصل مالک کشی کے لیکن اچھا ای زمین من دگر رہا بہا کتا نو ارجی کے زمین تو کا در کے نئے آئیے بھی مالک تو ہے مننا لہذا مائی خزانہ نزول ہمیں کہ مشتری دومی مالکی ایک شکل کی نہ ہو جا من ترہ تنہ زمین نے قیمت داتا یہ خزانہ قیمت من ترہ نہ داتا منش زبط نہ کر ایوشی تئیے آوشی تئیے دوئیں ہڑ کنا جگڑہ کنا مسئلہ قاضی دربارہ پیش قاضی حیران بھی کہ چشی دو مومن ایماندار مردما ایگشی منی نئے آوشی منی نئے قاضی فیصلہ کام کشک لگی شما دوئینا نا اولاد استے اولی خزانے کے ساری پیسر زمین مالک بھی اوشی آو منا ایک جنک کوئی استے سانگ سور قابل انگشی کیا ہو دومیا جس کا کہ ہمیشہ زمین بادرتا ترہ اوشی آو منا بھی یک رستگی بچی استے بچک کی سانگو سور قابل انشی آو قاضی اشمر فرمائنی کہ منی فیصلہ ہمیشی ای جنک کو بچک کا دوئینا سانگ بھی دیئے او ای خزانہ ہمی جنک کے لبو مہارتوں کا دیا گئی ای پیمت دوئی بڑا نرازی با مسئلہ حل بھی وزیر کو شکل لگی واجہ ایک اللہ ہما دورے گا ایک اللہ کہ تو اسے مکہی ہے کنرے دانگے کچھے نا ای اما دورے گا کہ انسان چو ایماندار بتگا نو ای دور اگر تو بکشہی پدا میں کسانوں کی گلہ درگے بلے ہم نے تب بے واسطہ ہے معلوم ہوں کہ اصل برکت آئے انسان عمال دوں گا حضرت عیسیٰ علیہ السلام کے کہتے آخر زمانہ گا انچو برکت عام بھی روایتہ نتو کا کہتے کہ یک مسیح شیرہ دجے لوگ ہوا یا کشتری شیرہ پورے خاندان ہوا نہ کرتا وامی پیما اللہ تعالیٰ ای جنگلی جانورانا و ای زہریلے مارانا انچو تابے کا گنڈو ای مارانی کو میں لے بکنا و گنڈو و تی دست شیرے دفا دیا ملے ہیچ زرار کس نہ بند و یا کنارے پوستے سائے گے چیرہ یک شخصی آرام کہنے انچی مغنی انار تو ای برکت انسان عمال ہوں وہ بھی برکتی ہے شونی بھی انسان عمال آ چکے ظہر الفساد فی البر والبحر بما قصبت این الناس اللہ فرمانی زمین تو کا فساد بدامنی بھی برکتی ای ہمیں واسطہ انسانانی کتگین وجہ آنی دست کمائنتگین وجہ لیذیقہم بعض اللذی عملو لعلہم یرجعون تاکہ ای بندہانا ما ایشانی باغی کو تگینانی تاما بچاشینی او عبرت بگرام پدا واتر ببام
وہی رخا درست پہ کنا پدر نیکیے دیما پہ اسلام تو کا یک چیزی تو کا یہ ذات تا شوبی و نوست تصور میں وہ ایک روایت تو کا واجہ فرمائے تا اگر شوبی اسلام تا بگتی سے چیز تا بگتگا یکی لوگ ہے یکی جنین ہے یکی سواری ہے علماء کرام فرمائنا کہ لوگ شومی و نوست ہمیشہ کے تنگ بھی بھی ان آل لوگ کے سب تنگ بھو خود انسان و تذیت بھی چی بھی پریشان تنگی لوگی صفائی نے سترائی نے خود شیاطین جنات کہایا آل لوگ تو کہا کہ اللہ قرآن و انک نبی کلام و انک نبی تو آل لوگ بھی برکت بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لا تجعلوا بیوتکم مقابر وَتِ لوگانا قبرستان ما بنا ہی نے پرچہ کہ نعودہ ذکر ہے نعودہ تلاوت ہے نعودہ نماز ہے چونکہ قبرستانا ہی مردد نہ نماز بند کنا نہ تلاوت کت کنا نہ ذکر کت کنا تو آ لوگیں مردوں کے وقتگاں شفا بغیر دار اوچے درائے گا ہی لوگیں مثال قبرستان نعودہ نماز ہے نعودہ تلاوت ہے ہی لوگ لوگی نہیں بدن قبرستان ہے انچو کے جنات قبرستان جاگا کنا ای لوگے تو کا ہوں جاگا نو پدا گوشی کے لوگ شمی لوگے لوگے تا شمی نی اما آمالا نی تو کا شمی والمرعہ و جنین شمی و بدبختی ہمیشہ کے آبی نماز دی آ مردین آدم نافرمان بی بی آ زبان دراز بی بی آ بد اخلاق بی بی ای وڑے غال ای وڑے جنینہ چی شیطان و پناہ دی تو ای کیا لوگا کہ تو بڑا مجھے سکونہ ہوگن دے جنین ذات تہا شوبی و نوست اللہ ماں نکتا آئیے بد عمالانی وجہ بی برکتی آئیے بے نمازی وجہ آئیے نافرمانی وجہ آئیے زبان درازی وجہ ہمیں پہ ماں جانوری سواری آئیے تو کا بدبختی ہو آئیے تو کا بی برکتی شوبی ماں نے جانور بے برکتی ہمیشہ کہ آ وشرواج مبی آ مست بھی بھی آ تئی تابے مبی یعنی آ سواری کے طرح سوار ہوا گا نہیں آ کے طرح راہا شرے وڑیا نبار بلکہ زیادہ آ تردی تھی تردی کے وجہ ہوتی مالکہ دور دا مستی کا شوخی کا بڑی وجہ آئیے تو کا بے برکتی باقی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہی ہوں حدیثہ اللہ رسول فرمائے کہ الیمن فی ثلاث کہ سے چیزے تو کا برکت ماں سے چیزے تو کا برکت ماں یکی فی الدار یکی لوگے تہا دومی والمرعہ یکی جنین ذالے تہا اسیمی فی الفرس او جانورے تہا انہیں ماں سواری ہیں کہتے ہیں تو عشان تو کا برکت ماں اللہ تبارک و تعالیٰ کی ردوائیں رب العالمین مارا شمارا شبد عامال اور سل کردو تانچ نجات دی واجہ فرمائیں کہ عامالکم حمالکم شم عامال دراصل شم حکمران ہماری عامال شم آزا و جواریاں چی در کے آسمان دی مروان آسمانا چی ہما پہ میں فیصلہ کھاؤں باقی ایک چیزے تو کا بذات خود نوست و بے برکتی ماننے آدرو اللہ تعالی امرو اللہ حکمہ چھے اگر اللہ ملوٹی کسی ہچکتنا ہر چیز خالق و مالک اللہ ہی بندہارا فقط اللہ ذات سرا اعتماد کرے فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهِ لَا إِلَهَ إِلَّا هُو عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ اللہ فرمائیں گے اگر آوتی دیمہ تاب بھی دیا سجے دنیا تراچی ناراض بھی فَقُلْ حَسْبِيَ اللَّهِ اللہ منع بس سے لا الہ الا ہو آیا چی عبید کسی بندگی لائک نہیں علیہ توکل تو مہما ذات سر بروسہ کتا وہو رب العرش العظیم عظیم عرش مالک کہ عرش پورے کائناتا رموہی تھی عرش پورے کائناتا چی مسترے ہمیں مدنی عرش مالک آکے منی امرہ بھی بھی آ ذات سر کے متوکل بروسہ کتا دیکھیں کسی منہ نقص و ضرر دات میں
ذلكم الله ربكم خالق كل شيء لا اله الا هو فانا تفكون ايش میں پروردگار ہے کر چیز مالک خالق آئی اجازت و امراجی بغیر یقتا کی صورت نہ کا پورا کائنات اگر یہ جگہ بھی آترا ضرر نقصان دات ہر چیز خالق اللہ وہ ہر چیز بھی اللہ امراجی کسیار بیماری بھی عید اللہ حکمہ چھے اگر کرونا ہے یا وبائی بیماریاں جب تک اللہ ملوٹی دومیارہ مرض نگیم تو سطر آئیے کر رہا کرو اختلاط بے کہاں یہ جگہ ببو اگر اللہ حکم بھی آ بیماری طرح نگی تی نظریہ تی عقیدہ عمی بھی ہاں باقی احتیاطی تدبیر آ سنت اول ذرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ تی امت نظریہ بنائیں کہ تی فکر تی نظریہ میں بھی کہ اللہ جب تک نہ لوٹی ہچ نہ بھی کس کس ہچ ضرر داتا مسبب الاسباب ہمائیں لوکے تی نظریہ صاحب بھو تی عقیدہ درست بھو تو اللہ چی بغیر کسی طرح خوف نہ بھی نوان نوڑا طرح سنت مطابقہ تدبیر کرنگی تدبیر سنت ہے یک شخصی بیماریتوں کا مبتلائیں سلے مرضہ گمتا گرہ گمتا اور آئیہ چھوٹر دور بدا ایبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیم واجہ فرمائیت یک علاقیتوں کا تعاون بیماری کبتا تو ڈھنائے تو زانے او دا تعاون بیماری کبتا گوڑا تو آ علاقہ شہرہ داخل بھا او ادنے کے تو اما شہر توکا ہے او دا آ بیماری کبتا ای بیماری ہے تو رسال چھن او دا چھ متچ دیکھے جا گئی ہم مرو یعنی خالق سر پر اترا بروسہ اعتقاد بھی بھی باقی سنت مطابقہ ہوتی تدبیر ابھی کام اسلام معتدل مذہب ہے اسلام درمیانہ مذہب ہے آیتوں کا نہ افراتہ نہ تفریتہ نہ زیادتیہ نہ کمیہ اب بہترین درمیانی صراط مستقیم ہے کہ اللہ ہر چیز کا اما ذات کا تی اعتقاد اللہ سرا بھی بھی باقی وتی ذاتی تدبیر اختیار بکن سنت مطابقہ پروردگار کے رضوان اللہ تعالی مارا شمارا وطی ذات سرہ توقل و بروسہ کرنے کے توفیق بدن وہ جاہلیت ارچی کے رسم استا رواج استا وہ تواہمات استا وہم و گمان استا اندو مذہبہ چی یا دگے بیدین مذہبان چی میں مسلمانہ نتو کا ای جراسی منتقل منتقا خصوصا ای ماہ سفرہ کیا منحوس شمار کنا ماہ مبارکہ ای ماہ سفرہ کیا شوم قرار دیاں اسی اتحا سور نہ کنا آروس نہ کنا سام بندی نہ کنا ای وڑی فاسد انتیالا چھے اللہ مارا شمارا نجات بدا اور میں شمیر معاشرے تو کا اسلامی اقدار زندگ باتا پروردگار عمل کنے توفیق بدا وآخر دعوانا لگا